میݙے الفاظ دا تاجر میݙی تحریر منگدا ہے۔ میݙے الفاظ دا تاجر میݙی تحریر منگدا ہے۔ زمانہ میں کنوں میݙی لٹی جاگیر منگدا ہے۔ میݙے الفاظ دا تاجر میݙی تحریر منگدا ہے۔ زمانہ میں کنوں میݙی لٹی جاگیر منگدا ہے۔ میں اڄ تئیں فیصلہ نئیں کر سڳیا، میں ہاں وی سہی یا نئیں۔ میں اڄ تئیں فیصلہ نئیں کر سڳیا، میں ہاں وی سہی یا نئیں۔ او کملا ڈھول میں کولوں میݙی تصویر منگدا ہے۔ میں اڄ تئیں فیصلہ نئیں کر سڳیا، میں ہاں وی سہی یا نئیں۔ او کملا ڈھول میں کولوں میݙی تصویر منگدا ہے۔ گزارش ہے کہ اے غزل میݙی جیڑھی ہے، میݙا ہک مجموعہ او لیرو لیر پچھاواں اچ ہوئے جیڑھا غالباً 1994 اچ چھپیا۔ تے غزل پہلے لکھیاں ہویاں ہن سئیں، اے کوئی میکوں ݙسدے ایویں ضیاء الحق دے آخری دور دی غزل ہے، 35، 40 سال پہلے دی۔ تے میں او پیش کریندا پیاں۔ خیال ساوݨ دی ہیل وانگوں ہے، کاغذیں دے لباس کمبدن۔ خیال ساوݨ دی ہیل وانگوں ہے، کاغذیں دے لباس کمبدن۔ جیویں کہیں سلسبیل تیں رہ کے تس توں خالی گلاس کمبدن۔ خیال ساوݨ دی ہیل وانگوں ہے، کاغذیں دے لباس کمبدن۔ جیویں کہیں سلسبیل تے رہ کے تس توں خالی گلاس کمبدن۔ اوں شخص اپݨی انا دے پتھر توں آپ کوں کر ݙتا ہے زخمی۔ اوں شخص اپݨی انا دے پتھر توں آپ کوں کر ݙتا ہے زخمی۔ قدم قدم زلزلے تاں کوئے نی، حقیقتیں دے حواس کمبدن۔ اساں کٹھے ہوئے زناوریں وانگ روز تقسیم تھی ڳئے ہیں۔ اساں کٹھے ہوئے زناوریں وانگ روز تقسیم تھی ڳئے ہیں۔ اڄاں وی کجھ لوک رنج راہندن جے کھوڑ تیں ساݙے ماس کمبدن۔ اساں کٹھے ہوئے زناوریں وانگ روز تقسیم تھی ڳئے ہیں۔ اڄاں وی کجھ لوک رنج راہندن جے کھوڑ تیں ساݙے ماس کمبدن۔ اوں شوخ ٻالیں کوں دڑکے ݙے ݙے اخیر چچرا بݨا ݙتا ہے۔ اوں شوخ ٻالیں کوں دڑکے ݙے ݙے اخیر چچرا بݨا ݙتا ہے۔ ہݨ اپݨے گھر اچ اداس نسلیں دے ٻال تھی کے اداس کمبدن۔ اوں شوخ ٻالیں کوں دڑکے ݙے ݙے اخیر چچرا بݨا ݙتا ہے۔ ہݨ اپݨے گھر اچ اداس نسلیں دے ٻال تھی اداس کمبدن۔ قدم قدم بے سوال چہرے، نظر نظر امتحان دی رت۔ قدم قدم بے سوال چہرے، نظر نظر امتحان دی رت۔ کئی کئی فیل تھی کے خوش ہن، کئی کئی تھی کے پاس کمبدن۔ قدم قدم بے سوال چہرے، نظر نظر امتحان دی رت۔ کئی کئی فیل تھی کے خوش ہن، کئی کئی تھی کے پاس کمبدن۔ چلو سمندر دی سیج تے ٻہہ کے مست موسم دا ذکر چھیڑوں۔ چلو سمندر دی سیج تے ٻہہ کے مست موسم دا ذکر چھیڑوں۔ کریہہ دی رت اچ تاں زرد چہریں دے بے ملومے بیاس کمبدن۔ کریہہ دی رت اچ زرد چہریں دے بے ملومے بیاس کمبدن۔ اور اساں کٹھے ہوئے زناوریں وانگ روز تقسیم تھی ڳئے ہیں۔ اڄاں وی کجھ لوک رنج راہندن جے کھوڑ تے ساݙے ماس کمبدن۔ مہربانی۔ بس۔ جیڑھی مرضی ہے، جتنی شعر آندن، کہیں دے قدر۔ تے اے وی تاں اوندے نال دی ہے سئیں۔ اے 40 سال پہلے دی ہے۔ تیکوں وی خوش ݙیکھسوں، ماتم وی گھر گھر ݙیکھسوں۔ تیکوں وی خوش ݙیکھسوں، ماتم وی گھر گھر ݙیکھسوں۔ اپݨے چہرے تے تیݙے شہرت دے بینر ݙیکھسوں۔ تیکوں وی خوش ݙیکھسوں، ماتم وی گھر گھر ݙیکھسوں۔ اپݨے چہرے تے تیݙی شہرت دے بینر ݙیکھسوں۔ اور تس کولوں چمبڑی پئی ہے نال تالوں دے زبان۔ تس کولوں چمبڑی پئی ہے نال تالوں دے زبان۔ نندر جے آوݨ لڳی خواب اچ سمندر ݙیکھسوں۔ تس کولوں چمبڑی پئی ہے نال تالوں دے زبان۔ نندر جے آوݨ لڳی خواب اچ سمندر ݙیکھسوں۔ رات گزرݨ دی دعا منگدے تاں ہیں مدت کولوں۔ رات گزرݨ دی دعا منگدے تاں ہیں مدت کولوں۔ ݙینہہ جیکر تھیسی تاں سجھ نیزے برابر ݙیکھسوں۔ رات گزرݨ دی دعا منگدے تاں ہیں مدت کولوں۔ ݙینہہ جیکر تھیسی سجھ نیزے برابر ݙیکھسوں۔ اور بند ٻیٹھے ہیں تاں ہے ٻاہر فضا ݙیکھݨ دی تانگھ۔ بند ٻیٹھے ہیں، نفسیات بندے دی۔ بند ٻیٹھے ہیں تاں ہے ٻاہر فضا ݙیکھݨ دی تانگھ۔ ٻاہر کمرے دے نکل کھڑسوں تاں اندر ݙیکھسوں۔ بند ٻیٹھے ہیں تاں ہے ٻاہر فضا ݙیکھݨ دی تانگھ۔ ٻاہر کمرے دے نکل کھڑسوں تاں اندر ݙیکھسوں۔ اور کیا تھیا جے ہے چدھاروں خیر خواہیں دا ہجوم۔ کیا تھیا جے ہے چدھاروں خیر خواہیں دا ہجوم۔ کربلا وچ اپݨے اصحابی 72 ݙیکھ۔ کیا تھیا جے ہے چدھاروں خیر خواہیں دا ہجوم۔ کربلا وچ اپݨے اصحابی 72 ݙیکھسوں۔ توں اساݙے نال متوازی لکیریں وانگ چل۔ متوازی لکیریں وانگ چل۔ اپݨی قسمت ݙیکھسوں، تیݙا مقدر ݙیکھسوں۔ توں اساݙے نال متوازی لکیریں وانگ چل۔ اپݨی قسمت ݙیکھسوں، تیݙا مقدر ݙیکھسوں۔ اور اپݨے گھر دے سارے محرومیں کوں لحظہ بھل کرائیں۔ اے مک شعر اصل اچ اے ہا، جیڑھے ویلے الیکشن تھیندے پئے ہن انڈیا اچ، اتھاں مارشل لا ہا۔ اپݨے گھر دے سارے محرومیں کوں لحظہ بھل کرائیں، نال ہمسائیں دے گھر شادی اے، جھمر ݙیکھ۔ سارے محرومیں کوں لحظہ بھل کرائیں، نال ہمسائے دے گھر شادی ہے جھمر ݙیکھسوں۔ بہت مہربانی۔ واہ واہ، واہ۔